الله بخش پنهور سائين توهان جون وڏيون مهربانيون توهان به اسان ڏي هڪ پنهنجي نثري تحرير موڪلي آهي ته هٿ آڱرين ۾ رهجي ويل حسرتن جي هوڏ جهڙا ڪوڏ وفائن جي لوڏ ۾ لڏندي وقت جي ٻوڏ ۾ لڙهي پنهنجو وجود ئي وڃائي ويٺا پر هار جهڙي ميار سهڻ کي عيب سمجهي سدائين ڏکن جا ڏيهه ڏوريندي گذاريو ڇڏين ٿا. ڏکن جا ڏنجهه ۽ وڇوڙي جا ڏنڀ حياتيء جي هار ۾ هٿ ونڊائيندا آهن ته زندگيء کي لڳل ڪنهن جي محبت جو زنگ ڪڏهن به لهي ناهي سگهندو. ڪنهن جي نه اچڻ جو اوسيئڙو روح ۾ رهي پوندو آهي ته برهه جي باهه ۾ پچندڙ بت نت نوان سور سر تي سهي ڪڏهن لاڙ جي ليار ۾ ليئا پائيندو آهي ته ڪڏهن پارڪر جي پٽن تي واعدن کان پوء به ڪيل ويڇا ڳوليندو رهندو آهي. ننگر جي نينهن جهڙا مينهن روح ريٽن تي وسڻ لڳندا آهن ته پيار جي پلر خاطر پيار جي پلر خاطر پنڌ ڪندڙ ان پاڻياريء کان ڪڏهن اهو ناهي پڇيو ته ته ڪڇن تي کنيل ٻيلڙن جهڙو درد سهندي به اڃا نيڻ بيوفائيء جا گس نهاريندي ٿڪا ڪونه آهن. پر نهارڻ جي ريت جهڙي پريت جڏهن پنڌ ڪرائيندي آهي ته ڪڏهن مومل جيان ڪاڪ جا وڻ وساريا آهن ته ڪڏهن سسئي جيان جبل جهاڳيا آهن. ڪڏهن ميهار خاطر محل ڇڏيا آهن ته ڪڏهن ليلا لاء زهر کي به زمزم ڪري پيو آهي. پر پوء به الائي ڇو انتظاري بيقراري بڻجي سدائين ڏنگيندي رهي ٿي. سوچن جي ساگر ۾ مرڪن جو گهاگهر ٻوڙيون ٿا ته چيچ جهلي توڙ نڀائڻ جهڙا ڪيل واعدا وسارڻ سا به نٿا وسرن پر وکري ويل وجود جو ڪير ڪري ازالو جو جيون جهول ۾ ورهاڱن جهڙا وڍ هميشه جهڙا وڍ وحشي بڻجي زندگيء جا دنگ بيهودي ڍنگ سان اجاڙي ڇڏيندا آهن. هٿ ڪراين ۾ چڙهندڙ چوڙين جهڙو درد ڀوڳيندي اکين مان وهندڙ ڳوڙهن جو درد ان وينگس کان ئي پڇي سگهجي ٿو جيڪو ويساهه جي واٽن تي پنهنجون خوشين ۾ پنهنجون خوشيون سڀ کليل فضا ۾ وکيري نيڻن مان نير وهائيندي رهي ٿي. ٻاجهرين جي سنگن تي ورندڙ ورندڙ وهين جي ولر ۽ بڊي جي ڇمر جهڙا ڏنل ڪنهن جا ڏمر حياتيء جي هنج ۾ سورن جو ثمر گڏ ڪري ويندا آهن ته ساهه تان ويساهه ئي کڄي ويندو آهي. پر پوء به ڪنهن جي ڪاڻ زماني ساڻ زماني جيان ئي جيئڻو پوي ٿو. وڏيون مهربانيون الله بخش پنهور.